واجہ دگہ یک سوالے ہستیں، سوال اشیں کہ اللہ رسول یک حدیثے ہستیں کہ اگر تو کسی سر ظلم کتا تو جو ہستیں وتی موتا چہ ساری آئی کرا معافی بلوٹیں۔ اے حدیث ءَ کمو شرح کن۔ جی، ابی ہریرہ رضی اللہ عنہ بیان فرمائنے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، من كانت عنده مظلمة لأخيه من عرضه أو من شيء فليتحلل منه اليوم قبل أن لا يكون دينار ولا درهم۔ اے حدیث ءِ تہا اسلام مارا عدالت ءِ سوچا داں، یعنی یک مسلمانے گوں دومی مسلمان ءَ، گوں وتی ہمساہگ ءَ، گوں قوم و راج ءَ عدل و انصاف، گوں پوریں انسانیت ءَ ہچ وڑیں ظلم و زیادہی مکاں۔ اچھا۔ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیت، من كانت له مظلمة، اگاں ہر یکیا یکے ءِ سرا ظلم و زیادہی کتا، وتی براتی ءِ سرا، یعنی مسلمانے یا عام مردمے سرا ظلم و زیادہی کتا، یا آئی ءَ تہمت جتا، یا آئی غیبت کتا، یا آئی مثلاً دیوان و مجلس یا آئی ءَ شہرت کتا، یا آئی ءَ حقیر زانتا، اچھا۔ یا آئی مال و دولت او من شیء، یا آئی مال وارتگے، یا آئی تجارت تہا نقص دیگے سبب جوڑ بوتا، فليتحلل منه اليوم قبل أن لا يكون دينار ولا درهم۔ چاہے معافی بلوٹی چا روچے آیگا کہ آ روچا دینار و درہم نے۔ آ روچا یعنی دینار و درہم تی کارا نیے۔ دنیا تہا معافی بلوٹ، اگا معافی لوٹگا ترا چنچو دینار و درہم خرچ بی، خرچ بکن، بلے چہ وتی براتا معافی بلوٹ، وتی حقا آئی سرا ایر مکن۔ جی۔ کہ یکیا گوشن حقوق اللہ، یکیا گوشن حقوق العباد۔ حقوق اللہ تہا کمی و کوتاہی بی، تئی نیکیں عملانی وجہا بوت کن، اللہ رب العالمین آہیا معاف بکن۔ بلے یکے بندیانی حقیں، آہیا اللہ رب العالمین معاف نہ کن تا ہما وقتا کہ آئی جند ترا معاف مکن۔ اے حدیث ءِ تہا مارا ہمے چیز درس ملی کہ مسلمان ءِ واسطہ ضروری و المی ایں کہ اگاں آہی یکے گوما ظلم و زیادہی کو، یکے غیبت کو، یکے مال وا، یکے نقصان دیگا بو، ہمے زندگی ءِ تہا چاہے معافی بلوٹی اور چہ وتی غلطی ءَ توبہ بکن۔ اچھا۔ اور یعنی چاہے کرا معافی چی وڑا بلوٹی؟ مثال کے طور پر توبہ کنگ ءِ شرط چیاں؟ اول ہمشی یک مردمے اگاں یک کارے کتا، چا کارا چی پشومان بہ بی۔ اچھا۔ دومی آ کارا مکمل یلہ بداں۔ سیمی اے ارادہ بداری کہ مرچیا چہ بعد ما اے کارا ہچبر نہ کناں۔ جی۔ بلے اگاں بندہ یے حقیں، آئی تہا چارمی شرط ہمشیں کہ آئی حقا واپس بکنت بداں۔ یعنی یکے گناہے کتا، آئی سے شرطاں۔ چی؟ اول پشومان بہ بی وتی گناہ ءِ سرا، آ گناہ ءَ دومی مکمل یلہ بداں، سیمی ہمے تمنا بکن کہ مرچی ءَ بعد من اے گناہ ءَ نہ کناں۔ اگاں بندہ یے حقیں گڑا آئی ءَ واپس بکنت و بدن چارمی۔ ہاں، اگاں یک مردمے ءَ یکے مثلاً مالے زرتگ و وارتہ، آ پہ توبہ ہشکا معاف نہ بی۔ جی۔ ضروری و المی کہ آئی ہما مالے تو زرتہ برو آئی ءَ واپس کن بدے۔ مثال طور پر تو نوکشے مشی مالا چی وڑا واپس بکنے، مثلاً تو یکے مالے دزدے یا زو، نو تو پشومان ئے، توبہ کنے، تو زانے قیامت ہے، آخرت ہے، اللہ رب العالمین ءَ جست کن۔ اور تو ہم زانے کہ اگر من اے واجکار کرا برواں ششی مالا بدیاں کہ من زرتہ تئی بزورے، منا جست کن تو چون زرتہ؟ ہاں۔ پدا گنتے منی گوما ناراض بی، بلے یک وڑیا ترا واپس کنگی و دیگی ہنچو تری بلی آمازاں۔ جی۔ مثال کے طور پر تو آئی زراں کاغذے توکا کن، پرچے بلک بدے، اے تئی لہتے مال زر منی کرا بوتگاں، مرچی بعد تئی آں، من زرتگاں، نو تئی آں، وتی ناما ملک، ضروری نہ انت ترا بزاں، بلے آئی حقا بدے، ہمائی سر بکن۔ جی۔ یا ہنچین طریقہ یا اے دورا تو آئی بینک اکاؤنٹ لوٹے، ہمائی اکاؤنٹ راہش دیے، جی۔ آئی زر آئی سر باں۔ بلے اگاں ہنچیں مردمے تو آئی زر وارتاں، تو آئی نہ گندے، نوں شتاں، نوں تو چون کنے؟ ہمے زراں صدقہ و خیرات بکن اللہ راہا، اور ہمے نیت ءَ بدار اگاں کجام روچے آئی واجکار من دی، پدا دوبارہ ہم من شی زراں دیاں۔ جی۔ دومی اگاں تو یک مردمے غیبت کتا، مثال کے طور پر تو یکے غیبت کتا، آئی پشتا گپ جتا، آئی حقیر سمجھتا، یا آئی پتے نام گتا، یا چکانی نام گتا، انچی نوشیں اندازیا، تو زانے کہ من شی کرا برواں معافی بلوٹاں، من بگوشاں، اول و ضروری و المی کہ ہمائی کرا برو، منا معاف بکن، ہما مردمے کہ زان تو منی غیبت کتا، یک مردمے زان تو منی غیبت کتا، زان تو منا زاہ و بد کتا، مردمان دیما معلوم انت۔ جی۔ اشی کرا ضرور برو دیم پہ دیم، اشی کرا معافی بلوٹ کہ منا معاف بکن۔ جی۔ پرچہ ہمائی حق ایں اگر ترا معاف، اگاں یکے دل گوما توبہ بکن، آئی معاف مکن، اللہ کرا رجوع بکن، تو اللہ رب العالمین آہیا اشی مزد و بدل اندا آئی توبہ قبول کن، بلے اے دنیا زندگی الم ترا آئی کرا روگی معافی لوٹگی ایں۔ جی۔ دگہ یک ہنچیں مردمے تو مثلاً آہیا بد و رد گوشتا، بلے تو زانے اگاں من اشی کرا برواں، اے گیشتر گوں من زہر بی، بجائے منا معاف بکن، زانگا نہ ایں، مئے عداوت گیشتر بی، مئے دوستی پروشی۔ گڑا بازیں علماء گوشی کہ اشی کرا مرو، تو ہمے مردمے کہ تو زانے اگاں تو اے حال بدیے گیشتر ناراض بی۔ ہاں، اگاں تو زانے آ مردم کہ ناراض نہ بی، تو چاہے معافی لوٹے، گوشے کہ من تی پشتا غیبت کتا، مثلاً گپے جتا، آہی کرا الما برو۔ بلے یک مردمے مثلاً ناراض بی، گڑا توبہ بکن چہ اللہ رب العالمین کرا، آئی گناہانی واسطہ معافی بلوٹ، اے اللہ گناہانا معاف کن، آئی خطایان درگزر کن۔ جی۔ و مرچی بعد آئی دیوانانی توکا گوں شریں اندازیا ذکر بکن تاکہ آ خوش و گل و شادان ببی۔ جی۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، ان کان له عمل صالح اخذ منه بقدر مظلمته۔ اگاں یک مردمے یا یکے سرا ظلم کو، زیادہی کو، قیامت روچا اللہ رب العالمین ہمشی نیکیانا زوری مظلوما داں۔ جی۔ وان لم یکن له حسنات اخذ من سیئات صاحبه۔ اگاں یک مردمے یا مثال کے طور پر ظلم و زیادہی کتا، آئی کرا نیکی نے، جی۔ حدیث ہستیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، ہما کہ مفلس کئے ایں؟ صحابیاں گو ہمائیں کہ دینار و درہم نے۔ جی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، مفلس ہمائیں کہ نمازی گوں، روچگی گوں، زکاتی گوں، حجی گوں، صدقہ و خیراتی گوں۔ جی۔ بلے قیامت روچ یکے کہ یا اللہ شی منا زاہ داتا، جی۔ اللہ رب العالمین شی نیکی ہمائی داں۔ یکے کہ یا اللہ شی منا سرا ظلم کتا، یکے کہ یا اللہ شی منا جتا، اللہ رب العالمین شی نیکی آہی داں۔ جی۔ ہما اندازہ کہ شی نیکی ختم باں، اے کوہانی برابر آئی نیکی مکاں، بلے انگا مردم آیگائیں تو اللہ رب العالمین آہانی گناہانا شی سرا لڈی، پدا شی جہنم آسا چگل داں۔ یعنی مردم ہر حق و حقوقے کہ ہستیں دنیا تہا، تہ یک براتی ء، واجکاری ء، سیاد وارثی ء، مردم توبہ بکن پیسر چہ قیامت ء آگا کہ آ روچ ء مردم تباہ و برباد بی۔ جی۔ مرچی مردم توبہ بکن، اللہ رب العالمین آئی گناہ ہم معاف کن اور توبہ ہم اجر و مزہ آئی داں۔ مہربانی جی، مہربانی جی۔